أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلى الله عليك يا سيدي ويا مولاي يا رسول الله. صلى الله عليك وعلى بضعتك الطاهرة. صلى الله عليك يا أمير المؤمنين وعلى ابنتك يا زينب الكبرى. يا السلام عليك أيتها المظلومة البعيد عن الأوطان الغريبة عن عزيزها الحسين. عز على زينب أن تدفن بعيدة عن أبي عبد الله. السلام عليك يوم وقفت على جسد أبي عبد الله واستنهضتيه وقلت يا محمد سلم على أبي عبد الله وهو طريح. صلت عليك ملائكة السماء يا هذا حسينك بالعرايا محزوزا الراس من القفا وبناتك سبايا وإلى الله المشتكى. السلام عليك يا فخر المخدرات. السلام عليك يا من وقفت في مجالس الأعداء. الوقت الوقت ويا زينب ايش سوى؟ سطر من مشت للعلقم بالليل يدليها على اخوها ريحة الخوة. قعدت يم اخوها وتجي سهم العين. هاي من نزلت زينب الكبرى. اسمع عبد الخالق المحنش يقول شو وصف الحالة. سطرها من مشت للعلقم بالليل تدليها على اخوها ريحة الخوة. قعدت يم اخوها وتجر سهم العين مثل روح بجسد من تنسحل قوة. شافوها وجاها وهي يم عباس. الله أكبر. شافوها وجاها وهي يم عباس. كل من بيده صوت وجاي يتقوى يضربوها وتطيح وتنهضم. عذرا يا صاحب العصر. يضربوها يضربوها وتطيح وتنهض من الآه، مثل سعفة بهوى من السوط تتلوى، ما تنساها زينب حتى من تموت، ما تنساها زينب حتى من تموت. كان يوم الطفوف بكل وقت توا شافت زينب. اسمع شنو للسيدة، تشوف الماي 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 تتذكر اخوها حسين، لان تدري الحسين قتل عطشان. تشوف الماي تشوف الماي تتذكر اخوها حسين، يعني شلون ما معقولة تتروى، ما يسوى العمر لو صار بس براي، العمرها بغير اخوها حسين ما يسوى. زينب الها ونة بوقفة الديوان. الله اكبر. هاي اللحظات المؤلمة اللي مرت على زينب وأذت الإمام زين العابدين سلام الله عليه. والله زينب الها ونة، والله زينب الها ونة بوقفة الديوان، الها على المصارع والنهر حنوة، ما عدها عتب لو شافت العباس. هذا البيت مؤلم، ما عدها عتب، ما عدها عتب لو شافت العباس، عدها متون زرقة وقاصدة بشكوى. والله عدها متون، عدها متون زرقة وقاصدة بشكوى. والله منتل منتل تل الدهر وانا الجنت منتل، كم تل صعدت ونزلت. والله منتل منتل اصيح بصوت يا عباس، اصيح بصوت يا عباس، والله اصيح بصوت يا عباس. منتل نصبت خيامي واحترقت علي، نصبت خيامي واحترقت علي. والله والياي والياي وليت وآه بيش عمل، والياي ناشد ناشد على الكفل اللي راح. والله والياي انا زينب انا زينب لو انعدلين، والله انا زينب والله لو انعدلين. والياي اقلهم هذا سب من الزكي. انا لله وإنا إليه راجعون.